السلام علیکم دوستو، 10، 12 ڄہاڑے تھی ڳئے، اللہ ویڈیو کائنی سے بݨائی۔ اللہ سئیں تہاکوں خوش رکھے، اڄ دل آکھے ولا تہاݙے نال حاضر تھی ڳیا۔ گزارش ہے، جتنا ویڈیو بݨائے میں، انہاں دا کوئی خاص تے خاص فائدہ تے کائنی تھیا۔ پولیس والے، ٹریفک والے، او وی اونویں ہوں چوک دے وچ اونویں کرسی سٹ کے ہوں بائی پاس دے اتے اونویں رشوت گھندے ٻیٹھن۔ اونویں ٹرکیں والے وی بے عزتے تھیندے کھڑن۔ اچھا، ٻیا ݙسو ہاں، اے ہݨ جتنا پٹرول پمپ ہن ساݙے اپݨے شہر دے، 25، 30 تے ہن، کتنا پٹرول پمپ ہن جیڑھے تہاکوں پورا تیل ݙیندے پئن؟ کیا انہاں کوں کوئی بند کرا ڳئے؟ او کوئی بند تھی ڳئن؟ جیڑھے ناجائز پئے کریندن، جیڑھے غلط تیل ݙیندن یا تہاکوں تھوڑا ݙیندن، انہاں کوں کوئی بند کروا سڳے؟ 10، 20 ہزار جرمانہ تھیندے، او ولا اونویں دے اونویں چلدے پئن۔ اڳلی ݙینہوار ساݙی نہر آلے جیڑھے قصائی ٻیٹھن ریلوے پھاٹک دے تلے آلے، اتھاں کوئی جانور غلط برآمد تھئے۔ میکوں ٻیا تفصیل پتہ نہیں کیا ہا، پتہ ہے کیا ہا۔ راجن پور دی ٹیم آئی ہے، کیا او قصائی کم چھوڑ ڳئے ولا، جیڑھا تہاکوں حرام کھویندا ٻیٹھا ہا؟ کیا او کم چھوڑ ڳئے؟ او اوندے پھٹے اونویں چلدے پئن۔ کیا آکھے نے 700 روپے کلو تہاکوں گوشت ملسی، ملیے کتھائیں؟ اے فوڈ اتھارٹی ہے، اے وی ہک نواں کرپشن دا ادارہ ہے۔ اساں ٹریفک والے کوں پٹیندوں، روڈ تے کھڑ کے او پیسے گھندے کھڑن۔ پٹرول پمپ والے روڈ دے اتے کھڑ کے بے ایمان ترین تھئے ٻیٹھن کہ جیڑھے ݙو نمبر تیل یا ٻہوں گھٹ تیل روڈ دے اتے سرعام، کوئی روکݨ ٹوکݨ والا کائنی۔ میں جتنا ویڈیو بݨائن کرپشن دے خلاف بݨائن۔ اچھا، ہݨ میکوں ٻی ڳالھ ݙسو ہاں، ہسپتال دے وچ ہک پینافلیکس لڳا کھڑے کہ 10 روپے پرچی ہے موٹر سائیکل دی۔ ہوں پینافلیکس دے تلے، بالکل ہوں پینافلیکس دے تلے کھڑ کے او 30 روپے گھندے موٹر سائیکل دے۔ کیا ایم ایس کوں پتہ کائنی؟ اے سی صاحب کوں پتہ کائنی؟ ادارے کوں پتہ کائنی او 30 گھندا ٻیٹھے؟ یا انہاں کوں پتہ کائنی اے بھئی غلط گوشت ویچیسی، اساں ایندا پھٹا بند کرا ݙیوں؟ یا اے کائنی سرعام تساں شہر والے کائنی وے ݙیہدے ٻیٹھے کہ بائی پاس دے اتے کرسی سٹ کے تھاݨیدار ٻیٹھے تھیا، ٹرکے والے پیسے گھندا ٻیٹھے، کرسی سٹ کے سرعام، کوئی روک سڳدے؟ یا تیل والے، کوئی نہیں روکدا۔ ساݙے کولوں ٻیا موضوع ہے کنا، ساݙے دل دی بھڑاس ایہا ہے کہ حق ہووے ہا، انصاف ہووے ہا، قانون دی بالادستی ہووے ہا۔ اڄ کوئی قانون کائنی، جیندی دل آکھے، جو دل آکھے، پیسے نال او کر سڳدے۔ تبادلہ ہی کروا سڳدن، پمپ ہی کھلوا سڳدن، قصائی موئے ہوئے جانور تہاکوں کھوا سڳدن، مہنگائی وی کر سڳدن، ناقص کھیر وی تہاکوں پلا سڳدن۔ 10، 20 ہزار جرمانہ آندے، اوں توں بعد کجھ نہیں تھیندا، کہیں کوں کوئی خوف کائنی۔ جی ہاں، ادارے ٻیٹھن، ݙیہدے ٻیٹھن، سب کجھ چلدا پئے۔